السلام علیکم، آئیے آج ہم یسرن القرآن میں آگے کا سبق پڑھتے ہیں، میرے ساتھ مل کر پڑھیے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ فید واد زبر فد لام دو زیر لن فضل شین زبر ش ہے الف زبر ہا شہا دال زبر د شہاد تے دو زبر تن شہادتن شین امزا زبر ش نون دو زیر نن ش نن فی الف زبر فا کاف زیر کی فا کی ہی زبر ہا فا کی ہا تی دو زیر تن فا کی ہا تن بے عین زبر با دواد دو زیر دن با دن وف زبر قا عین یہ زیر عی قعی دال دو پیش دن قعی دن نون پیش نو سین پیش سو نو سو کاف دو زیر کن نو سو کن بے زیر بی تے الف زبر تا بی تا بے زیر بی بی تا بی عین دو زیر عین بی تا بی عین۔ آج کا یہ سبق بہترین طریقے سے یاد کر لیں۔ السلام علیکم۔